دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے۔ امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ تہا زبان و لبزانک ءِ باروا گپ جنیں۔ و باز وہدا کتابانی سرا گپ جنیں، کتابانی سرا چمشانک دئیں، مراگشانی باروا گپ جنیں و لبزانک ءِ پڑا چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران و دیوان و مجلس کنیں۔ مرچی منی دیما یک باز پرارزشتیں کتابے کہ ہمے زوتاں چاپ بوتہ، ہمے یک و دو روچیں چاپ بوتہ۔ اے کتاب وتی، ایشی وتی یک ارزشتے کہ انچیں شخصے و انچیں نامے سرا و انچیں شخصیتے بابتا نبشتہ کنگ بوتگ کہ اے واجہ ءِ ستا و توسیپ ءَ لبز آسر باں۔ اے کتاب انت سستگیں استال۔ اے کہ منی دیما ایں، اے سستگیں استال کتاب میر حمید اللہ سردارزئی ءِ زند و کرد ءِ باروا یک پٹ و پولی کتابے کہ بلوچی زبان ءِ جوانیں پٹ و پولکار اسحاق رحیم ءِ پٹ و پول کتگیں کتابے۔ اسحاق رحیم ءِ بابت ءَ شما سرپد ئے کہ آ سفرنامہ باز جوانیں وڑے ءَ نبشتہ کنت، آئی ءَ یک بتلانی سرا جوانیں کارے آئی ءَ کتگ، ملا ابابک کلمتی اکیڈمی آئی ءِ ادارہ ایں و ہما ادارہ چاپ کتگ۔ و اے کتاب کہ منی دیما، اے کتاب ءِ گیٹ اپ ءَ ہم شمارا پیش داراں کہ اے کتاب چونیں پیمے ءَ، چونیں رنگے ءَ گیٹ اپ ءِ تہا یا پوش ءِ تہا ایر کنگ بوتگ۔ اے کتاب اے وڑا یک پوشے ءِ تہا ایں کہ اے وڑا کشے اے کتاب، اے کتاب ءِ پوش انت و اے کتاب ءِ جند انت کہ جوانیں وڑے ءَ اے کتاب ءِ سرا کار کنگ بوتہ، پٹ و پول کنگ۔ اے کتاب ءِ یک شری ایش انت کہ اے کتاب چار زبان ءِ تہا انت، ایشی تہا بلوچی نبشتانک و شعر ہوار انت، ایشی تہا اردو نبشتانک ہوار انت، ایشی توکا فارسی نبشتانک ہوار انت و انگریزی نبشتانک ہم ہوار انت۔ انچو کہ من شمارا پیسرا گوشت کہ اے کتاب بوہیریں واجہ میر حمید اللہ سردارزئی ءِ زند و کرد ءِ باروا انت۔ واجہ میر حمید اللہ سردارزئی ءِ بابت ءَ شما درست زان ئے و سرپد ئے کہ آ یک انچیں سرے ات، انچیں یک نامے ات کہ آ بلوچستان و در بلوچستان ءَ ہر جاگہ کہ بلوچے نشتگ، آئی ءِ بابت ءَ آناں سرپدی است۔ آئی ءِ بلوچ دوستی بہ بیت، اے واجہ ءِ زبان دوستی بہ بیت، وتی ملک و راج و وطن ءَ گوں ہمگرنچی بہ بیت، سلاہ توسی بہ بیت، آئی ءِ واہگ بہ بیت کہ آئی ءَ وتی راج ءِ ہاترا، پہ مہلوک ءِ ہاترا، پہ وتی رعیت ءِ ہاترا ہما کرد، ہما کردار کہ پیلو کتگ ات، آ کہ استیں تا کرن و سالاں نمیران مانیت، آ کہ استیں ہر وہدا یات کنگ بیت۔ آئی ءِ سلاہ بنا و تران توسی و قول و اقرار، وہد و پاس ءِ پابندی، آئی ءِ مہمان نوازی و سخاوت، زبان و زیمرا گوں دوستی و زند ءِ جتا جتائیں پڑا کہ واجہ ءِ ہما کہ ہمگرنچی بوتگ انت، آئی ءِ علم دوستی بہ بی کہ آئی ءَ وتی دمگ ءَ علم و زانش ءِ باروا کہ ہما کار کتگ انت، آئی ءِ زند ءِ سرجمیں تک و پہناتانی سرا اے کتاب ءِ تہا نبشتہ ہوار انت۔ و چونکہ اگست 2020 ءَ واجہ کہ استیں کوویڈ 19 ءِ بزاں کرونا ءِ سوب ءَ اناگتی کہ استیں بیران بی، چرے دنیا ءَ روت۔ آئی ءِ مرگ ءَ، آئی ءِ بیرانی ءَ ہر جاگہ کہ بلوچے نشتگ ات، بلکہ در قوم ہم کہ استیں آئی ءِ بے وہدیں مرگ ءَ بش بش وارتگ ات واجہ ءَ۔ او اے ہمے کتاب کہ منی دستا ایں، اے کتاب آئی ءِ سرا اسحاق رحیم ءَ پٹ و پول کتہ و آئی ءِ تہا نبشتانک ہوار انت و اے کتاب ءِ ندکار و پٹ و پولکار اسحاق رحیم ایں۔ و ایشی تہا نبشتانکانی چنگ و یک جاگہ و معلومات دئیگ ءِ ہاترا خلیل درخشان، اسداللہ سردارزئی ءِ جوانیں کردے و اے کتاب ءِ ارتوانی، بزاں پروف ریڈنگ محمد امیری و کریم باشندہ کتگ و سرتاک ءِ یک جوانیں کہ عکس ڈیزائن کتہ، جوڑ کتہ، اے انور شاہ ءَ۔ و ایشی تہا عکسکار کہ استیں، ہما عکس کہ ایشی تہا جنوکاں، ایشی تہا لہتے چہ عکساں کہ آ کلر پیجاں، ایشی تہا واجہ معین سعیدی ءِ کہ استیں عکس ہوارے، و اے واجہ ءِ کہ استیں پرزند محمد سردارزئی، آئی ءِ عکس ایں، و دگہ بازیں عکس واجہ ءِ دیوان و مجلسانی اے کتاب ءِ تہا ہوار انت۔ جوانیں گپ ایش انت کہ کتاب ءِ سرجمیں ہرچ و درچ میر حمل کلمتی ءَ داتگ انت کہ ستا کرزیں کارے۔ تہا و کلر وڑے ءَ چاپ بوتگ انت، ایشی تہا کہ ہما واجہاں نبشتانک نبشتہ کتگ انت کتاب ءِ تہا، آئی ءِ تہا محمد امیری انت، پروفیسر ڈاکٹر بدل خان انت، محمد اکرم دشتی انت، واجہ مبارک علی بلوچ انت، فدا حسین دشتی انت، عین مراد انت، علی عیسیٰ، واجہ غلام حیدر قصوری، واجہ بشیر بیدار، و عندلیب گچکی، ذوالفقار زلفی، عبدالوہاب ایران نژاد، محب ملک، حاجی محمد کریم ریمدان چے، یہ نبشتانکی ہواریں، مصدق درخشان، تاج محمد طاہر ءَ کہ واجہ یک گلگدارے، اے باز پرارزشتیں گلگدارے کہ آ لبزانک ءَ چاپ بوتہ، ماہتاک لبزانک ءَ، بازیں سالاں پیسر ہما گلگدار ایشی تہا ہواریں انٹرویو بزاں۔ و اے دگہ گلگدارے کہ اسحاق رحیم، منیر جوہر و یحییٰ بلوچ ءَ واجہ انٹرویو کتگ ات، اے کتاب ءِ تہا ہواریں۔ لچہانی بارے تہا ہم کہ استیں مزن نامیں شاعرانی لچہ ایشی توکا ہوار انت کہ آئی ءِ تہا میجر مجید ایں، خدارحم شکلزئی ایں، مولانا یوسف انیس ایں، علی بخش دشتیاری ایں، غلام علی مجروح، اسحاق خاموش، عبداللہ میر، ملا چمل، عبدالناصر پسند، غلام رسول پسند، طارق شہزاد، طارق شہزادہ، چراگ آسکانی و دگہ بازیں واجہانی نبشتانک اے بلوچی بہر ءِ تہا ہوار انت کہ ہوار گیجگ بوتگ انت۔ و دومی فارسی بہر ءِ تہا ہم کہ استیں جوانیں وڑیا یک شریں پٹ و پولے واجہ میر حمیداللہ سردارزئی ءِ زند و کرد ءِ باروا کنگ بوتہ و آئی تہا یک اے نبشتانک و شعر اے کتاب ءِ بہر جوڑ بوتگ انت۔ ہمے رنگا کہ ما انگریزی ءِ بارہ کائیں ہم کہ استیں ایشی تہا واجہ اسد بلوچی ءِ یک جوانیں یک پیپرے ایشی توکا ہواریں و آئی ءِ زند، واجہ ءِ زند و آئی ءِ خاندانی پژدر و آئی ءِ کار و کرد و آہانی سرا یک جوانیں چمشانکے دئیگ بوتہ۔ و یک مزنیں بارے کتابے ہم ایشی توکا کہ کلر پیجانی تہا ہواریں، آئی ءِ توکا ہما واجہاں کہ دلپدردی درشان کتہ واجہ ءِ ناگتیں مرگ ءِ سرا، آئی ءِ توکا محمد صادق سنجرانی کہ چیئرمین سینیٹ ایں، آئی ءِ دلپدردی ایشی تہا ہواریں، میر عالم بلوچ ءِ، محمد سلیم بلوچ کہ پارلیمانی سیکرٹری برائے بلدیاتی امور، ممبر سندھ اسمبلی، و واجہ سینیٹر میر طاہر بزنجو، سینیٹر یوسف بلوچ، میر یعقوب بزنجو، رحمت صالح بلوچ، ڈاکٹر امیر بخش بلوچ، میر نوید کلمتی، حاجی فدا حسین دشتی، عبدالغنی کلمتی، داد کریم کلمتی، میر ساجد اسحاق دشتی، نثار گورگیج و دگہ بازیں واجہانی دلپدردی نبشتانک ہم اے کتاب ءِ تہا، اے پرارزشتی کتاب ءِ تہا ہوار انت۔ و اے کتاب ءِ تہا واجہ ءِ زند ءِ سرجمیں تک انچو کہ من پیسرا گوشت کہ آنی سرا چمشانک دئیگ بوتہ۔ و اے کتاب مرچی بزاں 11 تاریخ ءَ، 11 اگست ءَ ماں چہبار ءَ اے کتاب ءِ دیمدرائی بیت۔ واجہ ءِ سال روچ ءِ درگت ءَ اے کتاب ءَ شما المی ءَ کہ استیں بزور ات، بوان ات، خاص کر نودربر ہما کہ روبرکتی بلوچستان ءَ نشتگاں یا اے دمگ ءَ نشتگاں، اے کتاب واجہ ءِ زند ءِ و آئی ءِ کردانی بابت ءَ یک جوانیں کتابے، سستگیں استال ءِ نام ءَ کہ آ چاپ و شنگ کتہ ابابکر کلمتی اکیڈمی گوادر ءَ۔ و اے کتاب ءِ قیمت انت 2000 کلدار۔ و اے کتاب شمارا سرجمیں گوادر ءَ و تربت ءَ، کراچی ءَ و دگہ جاگہ کتاب جاہاں شمارا دست کپی، اے کتاب ءَ المی ءَ بزورت و بوانت۔ تاؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.